ينام کوئی کام بگڑنے نہیں دیتا ينام کوئی کام بگڑنے نہیں پورا تو چوکے ازو دا نال بدرا یہ نام کوئی کام بگڑنے نہیں بھائی محمد ذوالفقار قادری صاحب النور ہوٹل والے بھائی محمد شاخت گجر صاحب ڈاکٹر محمد نعیم صاحب سیٹ برکت علی صاحب میرے تھیگر بھائی بٹ صاحب حامد علی قادری صاحب شیخ محمد عادل صاحب نقیب محفل میرے بھائی حافظ گلبا صاحب جناب معز بھائی جنے بھی میرے دوست تسی سامنے بیٹھے ہو اے سجے پاسے والے کھبے پاسے والے اندر والے بار والے کیمرے دے پیچھے بارڈر تو ادھر والے پیچھے والے ہر بندہ جدے دل وچ سرکار دے نام جنی محبت ہے پوری محبت نہ لاکھو درا یہ نام کوئی کام بگڑنے نہیں پورا آواز کٹ کے درا یہ نام کوئی کام شکر مووی والے اے کلپ بنا کے اللہ ہتھاں نوں کیچ کر لے پوری دنیا تے کلپ وائرل کر لے پتہ چل جائے انوار محمدیہ مسجد والیاں دا سامکھی والیاں دا ذوقی ہے علامہ کے رضوی دے شہریاں دا ذوقی ہے ہتھ چا کے کہہ رہے نے یہ نام کوئی کام بگڑنے یہ نام یہ نام یہ نام یہ نام یہ نام کوئی کام بگڑنے جی تو کہہ دینا نا یا اللہ تیرا شکر ہے جس حال وچ بھی اللہ نے لکھیا رکھیا اللہ دا بڑا ہی شکر ہے تے قرآن بھی اللہ ان شکر تم لازیدنک اج میں تھوڑا جہا ہٹ کے اے دو چار گلاں سمجھانیاں نے اللہ فرماندا جے شکر کرے گا نا تے تینوں زیادہ دیاں گا جے بندہ شکر نہ کرے تے رب دا کوئی بگاڑ سکدا کچھ بندہ دکان تے بہ کے آ کے میرا تے کام ہی تباہ ہو گیا چل نہیں کچھ نہیں مر گیا رڑ گیا چنگا پلا کھاندا پیندا ہوے تے آ کے نہ شکری کرے مر گیا رڑ گیا رب دا کچھ بگاڑ سکدا ہے اللہ فرماندا اے گل یاد رکھی لائن شکر تم لازیدنکم جے شکر کرے گا تے تینوں بہت دیاں گا اج دی رات دا نسخہ لے جاؤ پیغام لے جاؤ اینا پینڈا کر کے آئے ہو جے چاہتے ہو ساڈا رزق بہتا ہو جائے تے اللہ دا شکر ادا کریا کرو جے چاہتے ہو ساڈا رزق زیادہ ہو جائے پیسے زیادہ ہو جائے دولت زیادہ ہو جائے اللہ دا شکر کرنا شروع کر دیو اللہ دی قسم ہے میرے رب دا وعدہ جھوٹا ہو ہی نہیں سکدا یہ تے اللہ نے وعدہ کیتا ہے انک لا یخلف المیاد اللہ اپنے وعدے دے خلاف کردا ہی نہیں لائن شکر تو بندے دے ذمے ہے وہ بندہ اللہ دا شکر ادا کرے ہر حال وچ جدوں اسی اللہ دا شکر ادا کرن لگ پاگے نا پھر ویکھیا جے بہاراں کیویں آن لگ پیندیاں تو بات دور نہ نکل جائے فرمایا نالے اللہ دیاں نعمتاں کھانا ہے تے نالے اودیاں نافرمانیاں کرنا تینوں شرم نہیں آوندی
دوجی گل کیتی ابراہیم بن آدم رحمت اللہ علیہ نے فرمایا پھر ایوے دوجی گل میری ایوے دوجی نصیحت ایوے جے تو اللہ دی نافرمانی کرنی ہے نا تے پھر انج کری کم از کم او دے ملکوں باہر ٹر جائی او دے ملکوں باہر ٹر جائی او بندہ ہاتھ جوڑ کے آندا سرکار کیڑا ملک ہے جڑا او دا نہیں کوئی ایسی جگہ ہے ہی نہیں جڑی او دے نہ ہوئے ایسا بھی نہیں ہو سکتا فرمایا پھر خیال کر لے اور تیسری گل کی تھی فرمایا اگر تو گناہ کرنا ہے نا تو پھر اس جگہ تے جا کے گناہ کری جتھے وہ ویندا نہ ہو اس جگہ تے جا کے گناہ کری جتھے وہ ویندا نہ ہو وہ پھر ہاتھ جوڑ کے آندا سرکار او دیتے شانے بھی انہو علیم بھی ذاتی صدوروں تے دلہ جی پیدا ہونے والے خیالان بھی جاندہ ہے کوئی جگہ ایسی ہے جڑی او دی نظر تو جلو ہوئے بولو ذرا بندہ آکے جناب ایتھے لوک کے بندہ آندہ میں لکیاں پر بندہ رب دی نگاہ تو لوک سکدا جدو بندے نو اے احساس پیدا ہو جائے نا کہ میرا رب میں نو ویکھ رہا ہے میرے لفظاں تے غور کرنا ذرا بندے دے دل چ اگر اے خیال پیدا ہو جائے کہ میرا رب مینوں ویکھ رہا ہے مینوں نبی دی زلف دی قسم ہے بندہ گناہ کار ہی نہیں سکتا اگر اے انہوں احساس پیدا ہو جائے کہ اللہ مینوں ویکھ رہا ہے بندہ کہندا تے ہے رب ویندا ہے بھیا پر نہیں سانو اس لیول دا احساس نہیں جدو احساس پیدا ہوئے گا پھر جناب کوئی بندہ جھوٹ نہیں بولے گا کیوں اللہ ویکھ رہے ہیں پھر ملاوٹ کر والا ملاوٹ نہیں کرے گا اللہ ویکھ رہے ہیں غیبت کر والا غیبت نہیں کرے گا اللہ ویکھ رہے ہیں چغلیاں کر والا چغلیاں نہیں کرے گا اللہ ویکھ رہے ہیں شراب پینے والا شراب نہیں پینے گا اللہ ویکھ رہے ہیں چوری کر والا چوری نہیں کرے گا اللہ ویکھ رہے ہیں زانی زنا نہیں کرے گا اللہ ویکھ رہے ہیں ماں پیو دا کوئی دل نہیں دکھائے گا رب ویندا ہے ماں دے پیر چومے گا باپ دے ہاتھ چومے گا وڈیاں دا احترام کرے گا بزرگاں دی حیا کرے گا چھوٹیاں نوں سینے نال لائے گا چھوٹیاں دے سبقاں پر ہاتھ رکھے گا ہمسایا دے حقوق دا خیال کرے گا رشتہ داراں دے حقوق پامال نہیں کرے گا کٹ نہیں تولے گا کوئی گناہ گناہ نہیں کرے گا جدو احساس پیدا ہو جائے میرا رب مینوں ویکھدا ہے صاحبو اینا پینا کر کے آئے ہو دل دی تختی تے پیغام وصول کرو اور نوٹ کرو آج ہی ریاض دا پیغام ہے بس اے پیغام لے کے جانا ہے اور رب نے وعدہ کر کے جانا ہے اسی کوئی گناہ نہیں کرنا یا اللہ سچے دل نہ توبہ کرنے ہاں اور اے احساس پیدا کرو ساڈا رب سانو ویندا ہے جدو احساس پیدا ہو گیا پھر تیری فجر دی نماز بستر تے ستیاں نہیں گزرے گی تیری زہر کاروبار چ نہیں گزرے گی تیری نمازا کاروبار دے اندر نہیں گزرن گیاں بلکہ تیری ہر نماز مسجد دے اندر گزرے گی پھر تیری ہر نماز وہ ادا ہوئے گی جدو احساس پیدا ہو جائے اللہ ویندا ہے او یار مینوں یاد ہے جدو کلاس بہنے سنا حفظ کردے ہونے سا پڑھتے ہونے سا تسی اس گل نوں بخوبی جاندے ہو ہر بندے دی کفیت ہے ہر بچے دی کفیت ہے تسی سارے پڑھ کے آئے ہو سکول لے لو کالج لے لو یونیورسٹی لے لو ہن تے حال ہی کوئی نہ رہا ہن تے حال ہی کوئی نہیں رہا او انیاں ماراں کھانیاں ہیں حافظاں نوں قاری صاحب نے سنگلاں نال بند بن کے مارنا او تے ہن صداویں کوئی نہیں رہیاں او ماراں کھادیاں تے جنہاں نے کھادیاں نے اج او کم وی آ رہیاں خیر ہن تے نظام ہی بدل گیا ہن تے جرت نہیں نا ٹیم کو جناب استاد دی بیچارے دی جرت کوئی نہیں کہ او جناب شاگرد نوں ڈھان سکے ورنہ ساڈے دور دے اندر میرا کیڑا کوئی زیادہ دور گزریا اے ہن دی گل سارے تسی جان دے ہو میرے ہم ایج میرے بھائی بیٹھے نے استاد نے اج پیر رکھنا ہے کلاس تے سانس سک جاندے سن کہ ساڈے استاد آویں
تے ڈر ہوندا سی کہ استاد ویکھدا پیا کوئی ایسی شرارت نہیں کرنی کوئی ایسی حرکت نہیں کرنی جے ساڈے استاداں نے ویکھ لیا تے انہاں لمیا پا لینا انہاں جناب پھینٹی لا دینی ہے یعنی انہاں ڈر ہوندا سی میں نہ دنیا داراں تے ماسٹراں دا انہاں ڈر ہے کدی تھوڑا جا ڈر او دا پیدا ہو جاندا نا جے میں پیدا کیتا ہے بولو سبحان اللہ بڑی قیمتی گلاں خدا دی قسم میں کر رہا ہوں میں ساری زندگی دا نچوڑ تو دے رہا ہوں آج میں اپنے منو یا منو پتہ ہے میں سارا پنجاب پھر مارے ہے منو پتہ ہے تسی کی سنن بیٹھے ہو اور جتے جانا سانو پتہ ہوندا ہے کہ عوام ساڑے کو کی توقع لے کے آئی ہوندی ہے عوام دا ہی ذہن ہوندا ہے چلنے ہیں جناب کو دو چار شیر سنا کے سواد آئے گا مزہ آئے گا مزہ لا کے گھر آ جانے ہیں ہر ویلے مزے تنا رہا کرو ہاں اللہ دا شکر ہے مالک نے اے تھوڑی جی توفیق دیتی ہے او دے معبود دا ذکر سونا کرن دی کوشش کرنا تے میں اکثر یہ گل کرنا ہونا جڑے بندے اس گل تے بھائی ہم صاحب رہندے نا جناب میں تے بڑا علامہ فاما میں تے بڑا پڑھیا تے میری آواز بڑی تے بلے بلے میرے کو تے جناب فن خطابت ہے میں تے خطابت دے میدان دا بے تاج بادشاہ اللہ دی قسم ہے میں بڑے بڑے ٹہندے ویکھے نے گڈی انہاں دی چڑی ویکھی ہے جنہاں دیاں گردنہ چکیاں ہوئی ہیں گل جی اینا تے کوئی ناز نہیں کوئی بندہ آکے جناب کئی بندے مینو آندے ہوندے نے اونجی جناب اکثر ہی ہوندا ہے کہ گزر جائی دا یا دھیان نہیں پیندا تے مینو ایک دو بندے نے دسیا انہاں آکھیا جو آندے جی ہن تے بڑا نخرا آ گیا میں آکھیا کی ہویا آندا جی ہن تے کولوں لنگ جاندا سلام وی نہیں لیندا حالانکہ ممبر تے بیٹھا ایسی کدی بھی سوچ کدی خیال بھی نہیں ایسا آیا کوشش ہوندی ہے کسے نوں ویکھ لواں تے سلام چ آ پہل کراں کدی کدی ہو جائے تے معافی دے چھڑیا کرو تسی کدی کدی ہو جائے تو تسی بھی معافی دے چڑیا کرو ایڈا بھی ہر ویلے کس کے نہ پیمانہ رکھیا کرو ملے دار ہیں نا آپس بیٹھے ہیں کچھ تھوڑیاں تھوڑیاں گلاں اپنی سلاح دیاں بھی تے کرنیاں دینا تسی اور انج دیاں گلاں تسی کر دیو نا تے میں ہور چکنہ ہو جانا کچھ تھوڑا بہتا کچھ خیال آ بھی جائے نا انج کرن دا تے کچھ ہی عقیدہ نہیں ہوئی بندے ہیں جڑے سمجھانا لینے میں اس گل تے بڑا خوش ہونا ہونا میرا کوئی بزرگ مینوں کوئی ٹوکے نہ کہے کم انج نہیں کوئی میرا وڈا مینوں کہے کہ کل میں انج نہیں ہے گل انج نہیں انج تے میں آنا ہونا بابا جی جی میں تسی آندے ہو ایویں ٹھیک ہے میں کدی بھی انہاں چیزاں تے ناز نہیں کیتا لیکن چونکہ میرے کو جو کچھ بھی ہے نا میں کوئی لاما نہ فاما نہ کوئی مینوں آندا ہے الف مینوں کی آندے نا الف دی کوک نہیں ہوندی اللہ دی قسم ہے جو فیضان ہے چورا شیفتا ہے میرے کول تے سارا بس اے ٹکڑے نے تے بزرگاں دیاں دعاواں تہاڈیاں دعاواں بس میرے کول نے اوہی مینوں تار رہیاں نے اوہناں لئی مینوں عزتاں ملیاں نے تے بس میں ایہی تہانوں التجا کراں گا کہ اج دی رات تسی آئے ہو تسی میرے واسطے ضرور دعا کریا جی بات دور نہ نکل جائے بس عرض کرنا سا جلدی جلدی ہن میں زیادہ بھی تہانوں امتحان چ نہیں ڈالنا تے سوا بارہ تے ہو ہی گئے نے ابراہیم بن آدم رحمۃ اللہ علیہ دی گل مکمل کرنی ہے تیجی گل کی تیجی فرمایا پھر انج کری اوتھے گناہ کری جتھے او ویندا نہ ہوے انہیں کہا سرکار یہ بھی نہیں ہو سکتا فرمایا پھر ایک کام کر سکنا ہے جدو ملک الموت آوے تیری جان کڈن واسطے آندا جی حضور پھر فرمایا انہوں کہی ملک الموت ٹھہر جا مینو توبہ کر لین دے انج ہو سکتا ہے ہاتھ جوڑ کے آندا سرکار کدی ضرورت ہے انہیں کام میں تے کر ہی نہیں سکتا کوئی بھی نہیں کر سکتا جدو سائیاں آ جانا پھر انہیں ٹائم دینا پھر انہیں ٹائم کو نہیں دینا اگلی گل آپ نے فرمایا پھر اگر قیامت کا دن ہوئے تے تینوں گناہگاراں دی صف دے اندر اللہ دی طرف حکم ہو جائے کہ انہوں جہنم چ لے جاؤ تو جہنم والے فرشتے تینوں لے کے جاندے ہو تے تو اتنے اڑ کے کھلو جائے یا اللہ میں جہنم نہیں جانا انج ہو سکتا ہے بولو ذرا انج ہو سکتا ہے آندا جی حضور انج بھی نہیں ہو سکتا فرمایا بس پھر میری یہ گلیں یاد رکھی تینوں ساری زندگی فائدہ دین گی گلاں میں بھی تہانوں یہی کہنا کہ جڑا ابراہیم بن آدم رحمۃ اللہ علیہ نے پیغام دیتا ہے نا بس یہی پیغام یاد رکھیا جائے کہ نہ یا تو وہ نعمتاں کھانیاں چھڑ دیو تے یا وہ نا فرمانیاں کرنیاں چھڑ دیو تے یا وہ جگہ لب لو جتھے وہ ویندا نہیں یا اس جگہ تے ٹر جاؤ جتھے وہ موجود نہیں تے کوئی ایسی جگہ نہیں ایسا نہیں ہو سکدا پھر پلٹ کے وہ آنا ہی پینا ہے وہ
ਉਹਦੇ ਵੱਲ ਉੜੇ ਹੀ ਪੈਣਾ ਦੁਨੀਆ ਫਾਨੀ ਤੇ ਦਿਲ ਨਾ ਲਾਇਆ ਜੇ ਦੁਨੀਆ ਨਾਲ ਪਿਆਰ ਨਾ ਕਰਿਆ ਜੇ ਦੁਨੀਆ ਦੀ ਜਾਇਦਾਦ ਨਾਲ ਪਿਆਰ ਕਰਿਆ ਜੇ ਦੁਨੀਆ ਦੇ ਮਾਲੋ ਮਤਾਂ ਨਾਲ ਪਿਆਰ ਕਰਿਆ ਨਾ ਕਰਿਆ ਜੇ ਐਵੇਂ ਜਨਾਬ ਆਖਣ ਵਾਲਾ ਜਨਾਬ ਮੈਂ ਇੰਨੀਆਂ ਮੁਰੱਬੀਆਂ ਦਾ ਮਾਲਿਕ ਹਾਂ ਐਨੀ ਜਾਇਦਾਦ ਦਾ ਮਾਲਿਕ ਹਾਂ ਐਨੀਆਂ ਪੈਲੀਆਂ ਦਾ ਮਾਲਿਕ ਮੈਂ ਵਾਂ ਐਨੇ ਕਾਰਖਾਨਿਆਂ ਦਾ ਮਾਲਿਕ ਮੈਂ ਵਾਂ ਐਨੀਆਂ ਫੈਕਟਰੀਆਂ ਦਾ ਮਾਲਿਕ ਮੈਂ ਵਾਂ ਐਨੇ ਜਨਾਬ ਕਾਰੋਬਾਰ ਦਾ ਮਾਲਿਕ ਮੈਂ ਵਾਂ ਮੇਰੇ ਕੋਲ ਇੰਨਾ ਪੈਸਾ ਹੈ ਅਰਬਾ ਖਰਬਾ ਮੇਰਾ ਜਨਾਬ ਬੈਂਕ 'ਚ ਪਿਆ ਹੋਇਆ ਹੈ ਅਰਬਾ ਖਰਬਾ ਫੁਲਾਂ ਜਗ੍ਹਾ 'ਤੇ ਪਿਆ ਹੋਇਆ ਹੈ ਉਹ ਛੱਲਿਆ ਕਿਸੇ ਸ਼ਹਿਰ 'ਤੇ ਮਾਣ ਕਰਨਾ ਵੇ ਕਿਸੇ ਸ਼ਹਿਰ 'ਤੇ ਨਾਜ਼ ਕਰਨਾ ਵੇ ਆਲਮ ਜਿਸੀ ਮਰਹੂਮ ਰਹਿਮਤੁੱਲਾ ਤਾਲਾ ਲੈ ਕਲਮ ਉਠਾਇਆ ਬੜੇ ਦਰਦੇ ਦਿਲ ਨਾਲ ਪੈਗਾਮ ਦਿੱਤਾ ਫਰਮਾਇਆ ਨਾ ਏ ਮਾਲ ਖਜ਼ਾਨੇ ਤੇਰੇ ਨਾ ਏ ਹੁਸਨ ਜਵਾਨੀ ਤੇਰੀ ਜਿਸ ਦਾ ਮਾਲ ਉਸ ਲੈ ਜਾਣਾ ਉਹ ਜਿਸ ਦਾ ਮਾਲ ਉਸ ਲੈ ਜਾਣਾ ਤੈਨੂੰ ਐਵੇਂ ਹਿਰਸ ਵਧੇ ਰੀ ਤੇ ਪਰਾਈ ਸ਼ਾਇਦ ਉਹ ਮਾਲ ਕੀ ਕਰ ਜਿਹੜੀ ਨਾ ਤੇਰੀ ਨਾ ਮੇਰੀ ਆਜ਼ਮ ਸਭ ਕੁਝ ਉਹ ਛੱਡ ਛੱਡਾ ਕੇ ਜਾ ਪੈਣਾ ਖਾਕ ਦੀ ਤੇਰੀ ਮਰ ਜਾਣਾ ਵੇ ਮਣਾ ਮੱਟੀ ਥੱਲੇ ਚਲੇ ਜਾਣਾ ਵੇ ਮੇਰੇ ਬਜ਼ੁਰਗੋ ਮੇਰੇ ਦੋਸਤ ਮੇਰੇ ਭਾਈਓ ਆਪਣਾ ਗਰਬਾਰ ਛੋੜ ਕੇ ਆਉਣੇ ਵਾਲੋ ਆਪਣਾ ਬਿਸਰਾ ਛੋੜ ਕੇ ਆਉਣੇ ਵਾਲੋ ਗੌਲ ਸੁਣਦੇ ਆਇਆ ਜੇ ਅੱਜ ਦੀ ਰਾਤ ਦੇ ਪੈਗਾਮਾਂ ਕੀ ਨੇ ਅੱਜ ਦੀ ਰਾਤ ਸਾਨੂੰ ਕੀ ਕਹਿ ਰਹੀ ਹੈ ਅੱਜ ਦੀ ਰਾਤ ਦਾ ਇੱਕ ਇੱਕ ਲਮਹਾ ਸਾਨੂੰ ਕੀ ਕਹਿ ਰਿਹਾ ਹੈ ਅੱਜ ਦੀ ਰਾਤ ਹਰ ਹਰ ਲਮਹਾ ਇਨਸਾਨ ਨੂੰ ਝੰਡੋਰ ਰਿਹਾ ਵੇ ਇਹੀ ਕਹਿ ਰਿਹਾ ਉਹ ਬੰਦੇ ਆ ਬੜਾ ਚਿਰ ਗੁਜ਼ਰ ਗਿਆ ਬੜੇ ਸਾਲ ਗੁਜ਼ਰ ਗਏ ਤੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਪੰਜੀ ਸਾਲ ਗੁਜ਼ਰ ਗਏ ਤੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ 30 ਸਾਲ ਗੁਜ਼ਰ ਗਏ ਤੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ 40 ਸਾਲ ਗੁਜ਼ਰ ਗਏ ਤੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ 50 ਸਾਲ ਗੁਜ਼ਰ ਗਏ ਤੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ 60 ਸਾਲ ਗੁਜ਼ਰ ਗਏ ਤੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ 70 ਸਾਲ ਗੁਜ਼ਰ ਗਏ ਨੇ ਹਾਲੇ ਵੀ ਤੇਰਾ ਦਿਲ ਨਹੀਂ ਮੋਮ ਹੋਇਆ ਹਾਲੇ ਵੀ ਤੇਰਾ ਦਿਲ ਨਰਮ ਨਹੀਂ ਹੋਇਆ ਹਾਲੇ ਵੀ ਤੇਰੀ ਕਮਰ ਨੂੰ ਖੰਮ ਨਹੀਂ ਆਇਆ ਉਂਝ ਤੇ ਪਦਾਖਰੇ ਝੁੱਕ ਗਿਆ ਵੇ ਲੇਕਿਨ ਤੇਰਾ ਦਿਲ ਉਹਦੇ ਵੱਲ ਹਾਲੇ ਵੀ ਨਹੀਂ ਝੁਕਿਆ ਓਏ ਆ ਜਾ ਆ ਜਾ ਆ ਜਾ ਸਹਿ ਸਹਿ ਜੋੜੇ ਸੰਗਤ ਦੇਵੇ ਤੇ ਆਖਰ ਪਿੱਠਾ ਪਈ ਜਿੰਨਾ ਬਾਜੋ ਜਿੰਨਾ ਬਾਜੋ ਓ ਇੱਕ ਪਲ ਸਜੋ ਸ਼ਕਲਾ ਯਾਦ ਨਾ ਰਹੀ ਯਾ ਜ਼ਿੰਦਗੀ ਤੇ ਤੁਮਾਂ ਕੀ ਕਰ ਇਹਨੂੰ ਖਾਲੀ ਸ਼ੇਰ ਨਾ ਸਮਝਿਆ ਰਹੇ ਇਹ ਪੂਰੀ ਪੂਰੀ ਤਕਰੀਰ ਹੈ ਜਿਹੜੀ ਮੀਆਂ ਸਾਹਿਬ ਨੇ ਸ਼ੇਰਾਂ ਦੇ ਅੰਦਰ ਬੰਦ ਕੀਤੀ ਹੈ ਇਨਸਾਨ ਨੂੰ ਹਰ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਮੋੜ 'ਤੇ ਝੰਡੋੜਿਆ ਮੈਂ ਉਹ ਪਹਾੜੀ ਦੀ ਜ਼ਿਆਰਤ ਕਰਕੇ ਆਇਆ ਜਿੱਥੇ ਮੀਆਂ ਸਾਹਿਬ ਨੇ ਬਹਿ ਕੇ ਇਹ ਕਲਾਮ ਲਿਖਿਆ ਹੋਇਆ ਵੇ ਮੀਆਂ ਸਾਹਿਬ ਫਰਮਾ ਰਹੇ ਨੇ ਜ਼ਿੰਦਗੀ ਤੇ ਉਹ ਮਾਂ ਕੀ ਕਰ ਤੈਨੂੰ ਕਿਉਂ ਨਾ ਅਕਲਾ ਆਇਆ ਉਹ ਤੇਰੇ ਤੋਂ ਕਈ ਸਾਂ ਸਕਲਾ ਵੇਖਾ ਕਬਰਾ ਹੇਠ ਸਮਾਂ ਆਇਆ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ
غلام گالے وے میں ایڈی ٹلی صورت نہیں لا رہا جویں تسی سبحان اللہ تے نعرے دا جواب دیتا ہے ایک سواد والی گل تے نانا ہوئی ہن نعرہ مارو تاجدار ختم نبوت دا میاں صاحب سانو یہی سمجھا رہے نے او بندیا آ جا ہونی باز آ جا یا ایھا الانسان ما غرک بربک الکریم رب دا انداز ویکھو بلان دا اللہ فرماندا ہے او میرے بندیا آ جا تیرا رب بڑا ہی کریم ہے او یہ کہے کہ آ جا تیرا رب بڑا ہی کریم ہے اسی کریم دا سن کے کرم کرن والا سن کے پھر بھی اودے ول نہ جائیے پھر بھی پلٹ کے اسی اودی رحمت ول نہ مکھیے تے ساڈی بد نصیبی ہوئے گی نا جی لیکن مقدراں والے او لوگ نے جنہ اپنے مالک نو راضی کر لیا میاں حسن نذیر صاحب جنہ لوگاں نے اپنے رب نو راضی کیتا ہے نا اج انہاں دیاں قبراں تے چراغ جل رہے نے اے محباں نے گنج بخش بیٹھے ہوئے نے ماشاءاللہ دات علی اجمیری دا فیض یعنی جننے بھی اللہ والے نے او جنگل چورا شریف ہن تے بڑی آبادی ہو گئی چورا شریف جدو میرے خواجہ نور محمد چراغی نے ڈیرہ لایا ادو تے بالکل جنگل بھی آبان سی اللہ والیاں نے جنگلاں دی منگل بنایا جتے بھی ویک لو اللہ والا بیٹھا ہے جنگل چ بیٹھا ہے ڈیرا لایا ہے پھر جنگل نہیں رہن دیتا انہوں منگل بنایا ہے مطلب کی جڑا رب دا ہو جاندہ ہے نا پھر ساری کائنات او دی ہو جاندی ہے پھر جی میں عرض کیتا نا ابراہیم بن ادم فرمان لگے کہ جڑا او دا ہو جاندہ ہے نا پھر وہ اشارہ کردا ہے پہاڑ نو کہ چل پہاڑ بھی اپنی جگہ چھڈ کے چلنا شروع ہو جاندہ ہے یہی وجہ سی نا میرے علی شاہ رحمتہ اللہ تعالی علیہ جا رہے سر ریلوے اسٹیشن تے تے ہاتھ وچ تسبیح پڑی ہے سامنے انگریز آ گیا انہیں پسول پھڑیا آن کے سیدھے جناب بڑے طنزی انداز نال بابا کی پڑھی فرمایا تو کی پڑھیا ہے بولو بس میں ہوں تہاڈی میں ذوق علی پٹری چڑھ گیا بس توجہ رکھنا ذرا میرے والا بولو سبحان اللہ اچھا جیویں ابتدا چ میں تانوں بلا سکنا پھر دوبارہ لیکن میں نہ ہور تسی اپ ہی بول دے جاؤ سبحان اللہ اونچی ساری بولو آپ نے فرمایا تو کی پڑھیا ہے اندھا پھرے دا کمال وکھاواں بھائی امانت صاحب فرمایا ٹھیک ہے وکھا انہیں آکھیا ٹھیک ہے جناب فوراً انہوں نے جناب فائر کیتا وہ پرندہ بیٹھا سی درخت تے وہ پرندہ جناب انہوں فائر لگا مر گیا تڑپتا ہویا زمین تے تے ہس کے نہ کہہ کلا کے اندھا بابا ویکھیا ہی یہ دا کمال کی ہے اللہ والے ہر چند کوشش کرتے ہیں کہ اپنے آپ کو چھپایا جائے اللہ والے ہر چند کوشش کرتے ہیں وہ ایویں کرامتا راہ جاندے نے اٹ پٹیاں کرامتا پڑھائی جاندے نے نہیں اللہ والا جڑا بھی ہوتا ہے وہ اپنے آپ کو ہر چند کوشش کرتا ہے مخفی رکھا چھپاواں اپنے آپ کو لیکن پھر کدی کدی ضرورت بن جاتی ہے اوتھے اظہار کرنا ضروری ہوتا ہے آج کل تے اللہ ماشاءاللہ جناب یہ بھی اخیری ہو گئی جتنے ویکھو جناب آ جناب گامے شاہ تے جپے شاہ تے بورے شاہ تے بہاڑی شاہ تے فلانے شاہ تے ٹمکانا شاہ پتہ نہیں کیڑے کیڑے شاہ اٹھ پئے آ کوٹن والی سرکار ہے جناب اودے نال ہی آ کوٹے والی سرکار کو دسو حد مک گئی چھپڑ والی سرکار یہ نہ سنیاں دے بولو ذرا سنیاں نوں بدنام کیتا جا رہا ہے سنیاں دے نا پیر نے تے نا ہی سنیاں دے نا نے ہاں میں اکثر گل کرنا ہونا جے اللہ والے دے مزار تے کوئی بیری دا درخت ہے وے تے انہوں بیری شاہ کہہ کے انہوں دی توہین نہ کرو بلکہ انہوں دا اصل نا لوکاں نوں سنایا کرو جھولے لال جناب جھولے لال آئی تو منڈے اٹھتے جناب جھولے لال انہوں پوچھو بھیا جھولے لال ہے کی ہے تیرے پیو دا نا ہے جھولے لال کی ہے جھولے لال
ਕੁਲ ਗੱਦਾਸ ਦਾ ਮਾਣਾ ਕੀ ਝੂਲੇ ਲਾਲ ਦਾ ਮਾਣਾ ਕੀ ਦਾ ਕਿਸੇ ਬੰਦੇ ਨੂੰ ਮੇਰਾ ਚੈਲੰਜ ਜਾਓ ਨੂੰ ਪੁੱਛੋ ਝੂਲੇ ਲਾਲ ਦਾ ਦਸ ਮਾਣਾ ਕੀ ਮਤਲਬ ਇਸ ਤੋਂ ਕੀ ਮੁਰਾਦ ਲੈਣੀ ਤੇ ਜੇ ਮੁਰਾਦ ਲੈਂਦੇ ਹਜ਼ੂਰ ਲਾਲ ਸ਼ਾਹਬਾਜ਼ ਕਲੰਦਰ ਤੇ ਫਿਰ ਉਹ ਝੂਲੇ ਲਾਲ ਨਹੀਂ ਹੈ ਉਹਨਾਂ ਦਾ ਨਾਂ ਹੈ ਹਜ਼ਰਤ ਉਸਮਾਨ ਮਰਵੰਦੀ ਰਹਿਮਤੁਲਾਹ ਤਾਲਾ ਔਰ ਮਜ਼ੇ ਦੀ ਗੱਲ ਦੱਸਾਂ ਆਹ ਜਿਹੜੇ ਬੇਲੀ ਆਉਂਦੇ ਨਾ ਝੂਲੇ ਲਾਲ ਉਹ ਸੂਟੇ ਲਾ ਕੇ ਅਤੇ ਜਨਾਬ ਟੋਪੀਆਂ ਲਾ ਕੇ ਅਤੇ ਭਾਲੋ ਬਿਹਾਲ ਅਤੇ ਜਨਾਬ ਉਹ ਕਰਨ ਵਾਲੇ ਸਮਝ ਗਏ ਹੋ ਨਾ ਸਾਰਾ ਝੂਲੇ ਲਾਲ ਇਹ ਉਹ ਦੂਜੇ ਲੋਕ ਕਹਿੰਦੇ ਨੇ ਸੁਣੀਆਂ ਦਾ ਇਨਾਰਾ ਹੀ ਨਹੀਂ ਅਤੇ ਉਹਨਾਂ ਨੇ ਪੁੱਛੋ ਨਾ ਚੱਲ ਤੂੰ ਮੁਰਾਦ ਅਗਰ ਲਾਲ ਸ਼ਾਹਬਾਜ਼ ਕਲੰਦਰ ਲੈਣਾ ਅਤੇ ਉਹਨਾਂ ਦਾ ਅਸਲ ਨਾਂ ਦੱਸ ਹਾਂ ਕੀ ਹੈ ਬੋਲਿਓ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਦੱਸੋ ਉਹਨਾਂ ਦਾ ਅਸਲ ਨਾਮ ਕੀ ਹੈ ਮਰ ਜਾਏਗਾ ਪੀੜ ਪੈ ਗਈ ਉਹਨੂੰ ਕਿਉਂ ਉਹਨਾਂ ਦਾ ਨਾਮ ਨਬੀ ਦੇ ਦਮਾਦ ਹਜ਼ਰਤ ਉਸਮਾਨ ਗਰੀਨਾ ਚੋਂ ਮਿਲਦਾ ਹੈ ਉਹਨਾਂ ਦਾ ਨਾਂ ਹੀ ਦੱਸਦਾ ਹੈ ਪਿਆ ਕਿ ਮੇਰਾ ਰਾਫਜ਼ੀਆਂ ਨਾਲ ਤਾਲੁਕ ਹੀ ਕੋਈ ਉਹ ਸਾਡੇ ਨੇ ਅਸ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਹਜ਼ਰਤ ਉਸਮਾਨ ਮਰਵੰਦੀ ਰਹਿਮਤੁਲਾਹ ਤਾਲਾ ਅਲੇ ਅਲ ਮਰੂਫ ਲਾਲ ਸ਼ਾਹਬਾਜ਼ ਕਲੰਦਰ ਇਹ ਉਹਨਾਂ ਦਾ ਤਖੱਲਸ ਮਸ਼ਹੂਰ ਹੋਇਆ ਝੂਲੇ ਲਾਲ ਕੋਈ ਸ਼ੈ ਨਹੀਂ ਡਿਕਸ਼ਨਰੀ ਪੜ੍ਹ ਕੇ ਵੇਖ ਲਓ ਕੋਈ ਇਹਦਾ ਮਾਣਾ ਬੇਮਾਣਾ ਲਫ਼ਜ਼ ਪਤਾ ਨਹੀਂ ਕਿੱਥੋਂ ਕੱਢਿਆ ਚਰਸਾ ਪੀ ਗਿਆ ਝੂਲੇ ਲਾਲ ਸੁਨੀਆਂ ਦਾ ਨਾਰਾ ਨਹੀਂ ਨਾ ਸੁਨੀ ਦੇ ਛੱਪੜ ਪੀਰ ਤੇ ਜਨਾ ਬੇਰੀ ਸਾਹਿਬ ਨਹੀਂ ਸਾਡੇ ਦਾਤਾ ਦੀ ਹਜਵੇਰੀ ਨੇ ਬੋਲੋ ਬੋਲੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਮੈਂ ਬੜੀ ਜ਼ਿੰਮੇਵਾਰੀ ਮਰਜ਼ ਕੀਤਾ ਤੇ ਮੈਂ ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਨਿਚੋੜ ਤਕਰੀਰ ਤੁਹਾਨੂੰ ਸੁਣਾਉਣੀ ਹੈ ਤੇ ਅਕੀਦਾ ਦੱਸਣਾ ਸੁਣਨੀ ਦਾ ਅਕੀਦਾ ਕੀ ਹੈ ਉਹ ਸਾਡੇ ਪੀਰ ਮੇਰੇ ਲਈ ਸ਼ਾਹ ਨੇ ਦਾਦਾ ਲਈ ਅਜਮੇਰੀ ਨੇ ਬਾਬਾ ਫਰੀਦ ਨੇ ਸਾਡੇ ਪੀਰ ਉਹ ਨੇ ਜਿਨ੍ਹਾਂ ਨਜ਼ਰ ਉਠਾਈ 90 ਲੱਖ ਨੂੰ ਕਲਮਾ ਪੜ੍ਹਾ ਕੇ ਕਮਲੀ ਵਾਲੇ ਦਾ ਗੁਲਾਮ ਬਣਾ ਛੱਡਿਆ ਇਹਨੂੰ ਕਿਹੜੇ ਚਰਸਾ ਪੀਣ ਵਾਲੇ ਲੱਭ ਰਿਹਾ ਲੱਭੇ ਕਿੱਥੋਂ ਨੇ ਚਰਸਾ ਪੀਣ ਵਾਲੇ ਚਰਸੋਲੇ ਸਾਡਾ ਤਾਲੁਕ ਹੀ ਖੋਲੀ ਇਹਨਾਂ ਚਰਸੋਲਿਆਂ ਨਾਲ ਮਿੰਬਰ ਰਸੂਲ ਤੇ ਬਹਿ ਕੇ ਇਸ ਮਿੰਬਰ ਦੀ ਕਸਮ ਉਠਾ ਕੇ ਆਉਣਾ ਮਰ ਜਾਣਾ ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਬਣਾ ਮੱਟੀ ਥੱਲੇ ਚਲੇ ਜਾਣਾ ਪਤਾ ਨਹੀਂ ਕਿਸੇ ਪੁੱਛਣਾ ਵੀ ਕਿ ਨਹੀਂ ਪੁੱਛਣਾ ਅਕੀਦਾ ਸੱਚਾ ਬਿਆਨ ਕਰਾਂਗਾ ਤੇ ਮਰਨ ਤੋਂ ਬਾਅਦ ਵੀ ਮੇਰੀ ਕਬਰ 'ਚ ਮੈਨੂੰ ਠੰਡ ਪਹੁੰਚੇਗੀ ਮੈਂ ਉਹਨਾਂ ਲੋਕਾਂ ਨੂੰ ਕਹਿੰਦਾ ਹੁੰਦਾ ਉਹਨਾਂ ਵਾਜ਼ਾਂ ਨੂੰ ਉਹਨਾਂ ਵਾਇਜ਼ੀ ਨੂੰ ਉਹਨਾਂ ਜ਼ਾਖਰਾਂ ਨੂੰ ਉਹਨਾਂ ਮੁਕਰਰਾਂ ਨੂੰ ਕਹਿੰਦਾ ਹੁੰਦਾ ਸਾਰਾ ਕੁਛ ਲੋਕਾਂ ਦੇ ਚਸਕਿਆਂ ਤੱਕ ਨਾ ਰਹਿਣ ਦੇ ਅੱਜ ਕੋਈ ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਅਗਲੇ ਘਰ ਵਾਸਤੇ ਵੀ ਰੱਖ ਲਿਆ ਸਾਹਿਬ ਕਿਸੇ ਨੂੰ ਸਮਝ ਆਈ ਕਿ ਨਹੀਂ ਆਈ ਬਾਦੂ ਨਾਲ ਨਿਕਲ ਜੇ ਮੇਰੇ ਨਿਸ਼ਾਨ ਰਹਿਮਤੁਲਾਹ ਤਾਲਾ ਨੇ ਫਰਮਾਇਆ ਆਂਦਾ ਜੀ ਵੇਖੋ ਮੇਰਾ ਕਮਾਲ ਮੈਂ ਫਾਇਰ ਕੀਤਾ ਪਰਿੰਦਾ ਮਰ ਗਿਆ ਜ਼ਮੀਨ ਤੇ ਗਿਰ ਗਿਆ ਅੱਲਾ ਦੇ ਵਲੀ ਹੁਣ ਵੇਖਿਆ ਜਰਾ ਮਿਹਰ ਅਲੀ ਸ਼ਾਹ ਰਹਿਮਤੁਲਾਹ ਤਾਲਾ ਨੇ ਉਹ ਮਿਹਰ ਅਲੀ ਸ਼ਾਹ ਦੀ ਗੱਲ ਸੁਣਾ ਰਿਹਾ ਟੁਰਦਿਆਂ ਟੁਰਦਿਆਂ ਸਫ਼ਰ ਕਰਦੇ ਨੇ ਪਏ ਲੰਬਾ ਚੌੜਾ ਸਫ਼ਰ ਹੈ ਤੇ ਕੀ ਹੋਇਆ ਸਫ਼ਰ ਦੇ ਦੌਰਾਨ ਆਖਿਆ ਥੱਕ ਗਈਆਂ ਸੁਨਤਾਂ ਰਹਿਣ ਦੇਣਾ ਫਰਜ਼ ਪੜ ਲੈਣਾ ਸੁਨਤਾਂ ਛੱਡੀਆਂ ਸੁਨਤਾਂ ਵਾਲਾ ਆਪ ਆ ਗਿਆ ਹਾਏ ਹਾਏ ਸੁਲਤਾਨ ਵਾਲਾ ਆਪ ਆ ਗਿਆ ਇਮਾਮ ਲੰਬੀਆਂ ਦਾ ਦੀਦਾਰ ਨਸੀਬ ਹੋ ਗਿਆ ਇਸੇ ਮਿਹਰ ਦੀ ਸ਼ਾਨ ਹੈ ਜਦੋਂ ਜਲਵਾ ਮੁਸਤਫਾ ਵੇਖਿਆ ਹਜ਼ੂਰ ਦਾ ਮੁਖੜਾ ਵੇਖਿਆ ਕਲਮ ਉਠਾਇਆ ਆਖਿਆ ਮੁਖ ਚੜ੍ਹਦੀ ਬੈਦ ਸ਼ਾਨੀ ਜੇ ਦਿਲ ਇਜਾਜ਼ਤ ਦਿੰਦਾ ਖੜਾ ਕਰਕੇ ਖੁਦਰਾ ਮੁਖ ਚੜ੍ਹਦੀ ਬੈਦ ਸ਼ਾਨੀ ਚਲਦੀ ਬਦਰ ਸਾਨੀ ਮੱਥੇ ਚਮਕਦੀ ਲਾਟ ਨੂਰਾਨੀ ਮੱਥੇ ਚਮਕਦੀ ਲਾਟ ਨੂਰਾਨੀ ਅੱਲਾ ਦੀਦਾਰੇ ਮੁਸਤਫਾ ਨਸੀਬ ਹੋ ਜਾਏ ਜਦੋਂ ਆਖਾਂ ਦਾ ਜਲਵਾ ਵੇਖੋਗੇ ਤੁਸੀਂ ਵੀ ਆਖੋਗੇ ਮੁਖ ਚੜ੍ਹਦੀ ਬਦਰ ਅੰਦਰ ਵਾਲੇ ਬਾਹਰ ਵਾਲੇ ਸਾਰੇ ਹਜ਼ੂਰ ਵੇਖ ਰਹੇ ਨੇ ਮੇਰਾ ਕਿਹੜਾ ਕਿਹੜਾ ਗੁਲਾਮ ਹੈ ਮੇਰੇ ਚਿਹਰੇ ਦਾ ਜ਼ਿਕਰ ਹੈ ਇਹਦੇ ਹੱਥ ਚਾਹ ਕੇ ਆਉਂਦਾ ਪਿਆ ਮੁਖ ਚੜ੍ਹਦੀ ਬਦਰ ਮੁਖ ਚੜ੍ਹਦੀ ਬਦਰ ਸ਼ਾਨੀ ਮੱਥੇ ਚਮਕਦੀ ਲਾਟ ਨੂਰਾਨੀ ਕਾਲੀ ਜ਼ੁਲਫ ਤੇ ਅੱਖ ਮਸਤਾਨੀ ਕਾਲੀ ਜ਼ੁਲਫ ਤੇ ਅੱਖ ਮਸਤਾਨੀ
تُو اجے محبوب نے جٹھا جنو ویکھ کے چل شرم آوے ادھی راتی جن چڑ جاوے جیو مکھ تو نقاب ہٹاوے جیو پائے ہاتھ کھلا دائی ہاتھ کھلا تو ود جاوے جیو پائے جیو جائے سیر کرن نو سارا گلشن شیش نواوے علم خدا نے نہ دتا عقل وچ نہ آوے عقل خدا نے نہیں دتی علم وچ نہ آوے بجلی بجلی ڈر دی لشک نہ مارے متا بے ادبی ہو جاوے آزم ایٹا سونا ماہی سانو کدرے نظر نہ آوے مکھ چن جڑا چپ رہ گیا تو نصیب دے نال نے نصیبا والا آکھے گا مکھ چن اسٹیج والا خاموش ہے اسٹیج والے اسٹیج والا بھی ہے ہاتھ چا کے کھندرا مکھ چل دی بدر شاہ شادی مکھ چل دی بدر شاہ شادی کوئی تابا بل مہمایا ایک سونا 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 ایک سونا تو لگ تجا پھر بھی تم یا مکھ چل جی بدر شاشی میں نے دکھ رانا جیڑا ہاتھ اتے نہیں یار ایڈی پیاری رات ہوے تیرا ہاتھ تھلے رہ جائے میں کیا نصیبا مالا ہاتھ چوک کے آکھے گا مکھ چل جی بدر شاشی مکھ چل چمک دی لاٹ ہے ہائے ہائے متھے چمک دی لاٹ ہے درانی یہ دیکھنے والے کہا کرتے ہیں اللہ اللہ یاد آتا ہے خدا دیکھ کے صورت تیری ہے مکھ جلدی بدر شاشی میں تیج پیار لگتا ہے زہرا دے بابا جی ساری آ گئی ہے آنکھوں مکھ چل دی بدر شاشی مکھ چل دی بدر شاشی ادب سے بیٹھو خدا گواہ ہے ادب سے بیٹھو خدا گواہ ہے وہ آ رہے ہیں وہ آ رہے ہیں وہ آ رہے ہیں ہوا کی خوشبو بتا رہی ہے وہ زلف اپنی سجا رہے ہیں نوانے کوئی یہ اس کی مرضی میری محبت کا فیصلہ ہے بھائی ہم سب سواری تیبہ سے چل پڑی ہے حضور تشریف صبح چل چل آشانی مکھ چل قسم ہے میں نو کی پوچھ دے ہو میرا تے عقیدہ ہے میں جدو مر جانا ہے جدو قبر وچ جانا ہے جدو میری سرکار دا جلوہ سامنے ہونا ہے سرکار دا مکھڑا جدو سامنے ہونا ہے ہر غلام دی قبر وچ میرے لج پالنے ہونا ہے میرے غم خارنے ہونا ہے میری سرکار نے ہر غلام دی قبر وچ ہونا ہے انوار محمدیہ وچ بہن والے حضور دے عاشقو نقشہ دے سامنے رکھو جدو سرکار نے قبر وچ آنا ہے
جدو سرکار نے تصیف لے کے آنا ہے میں تے سرکار دے بارے جدو تینوں پوچھیا جانا ہے اوے بول ما قلت تقول اے حق ہاد رجل اس ہستی دے بارے دنیا تے کی آکھدا رہا ہے میں تانوں گواہ بنا رہا ہوں میں قبر وچ وی ہوئی آکھنا ہے او فرشتے کی پوچھ رہے ہو میں تے باما جا جا کے کہنا رہا ہوں مکھ جل جی بدر جڑ گئی ہے او چپ نہیں رہے گا مینوں اکھا جو آنسو نظر آ رہے نے اللہ تہاڈے آنسو نوں سلامت رکھے اے نبی پاک دی محبت وچ آنسو نکل رہے نے مکھ چل جی پدر شاہ شادی متھے چمک دی لاد نورانی کالی زل کالی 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 زلف آنکھ مستا کالی زلف آنکھ مستا مخمور یکی ہاتھ جوڑ کے کھلو گے سونے تیریاں شانہ تیریاں شانہ صدقے یا رسول اللہ صدقے یا حبیب اللہ سونے تیری شان وچ سارا قرآن نازل ہویا تیرا قدم آیا تے قرآن نازل ہویا تو قدم رکھیا تے قرآن نازل ہویا تو قدم اٹھایا تے قرآن نازل ہویا تو چاند دی بکل ماری تے قرآن نازل ہویا تو زلفاں نوں تیل آیا تے قرآن نازل ہویا تو زلفاں سواریاں تے قرآن نازل ہویا تو سرما پایا تے قرآن نازل ہویا تو چہرہ اٹھایا تے قرآن نازل ہویا تیرے سینے دی بات آئی تے قرآن نازل ہویا تیرے ہتھاں دی بات آئی تے قرآن نازل ہویا تیرے رخساراں دی بات آئی تے قرآن نازل ہویا تیرے ہونٹاں دی بات آئی تے قرآن نازل ہویا تیری زبان دی بات آئی تے قرآن نازل ہویا تیری ہر ہر ادا تے قرآن نازل پیا ہوندا اے تیری ہر ہر ادا دیا قسم کعبے دا خدا جا رہا اے کعبے دا خدا جا رہا اے تے قلم چکیا ہاتھ جوڑ گئے اکھاں چوں نعرہ جاری ہو گیا روکیا دے سونیا میں کون میں کی آکھاں میں کی آکھاں اسی کی ضروری نال ساڈا کی پیار ہے پیار کملی والے دا ایمان دی جان ہے قلم اٹھایا آکھیا کتھے مہر علی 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 کتھے مہر علی کتھے تیری سنا کتھے مہر علی کتھے تیری سنا کاش میرے نال تر پو جڑی پاس میں بیٹھا کتھے مہر علی کتھے تیری سنا گستاخ یکی ویلا گزرتا گزرتا جاتا ہے ویلا بیت جاتا ہے سونے عمر ڈھل دی جاندی ہے عمر ڈھل دی جاندی ہے
ایک چٹا آیا مودا سنیا دوجا چٹا آیا مودا سنیا تیجا آیا مودا سنیا چوتھا چٹا وال آیا مودا صدا آیا پنجواں چٹا وال آیا مودا صدا پنجوری آیا چھواں وال چٹا آیا مودا صدا چھوری آیا مولا مولا سارے وال چٹے ہو گئے چٹے ہو ਐਨੇ ਬੁਲਾਵੇ ਆ ਗਏ ਪਰ ਗੁਨਾਹਾਂ ਤੋਂ ਬਾਜ਼ ਨਹੀਂ ਆਇਆ ਅੱਲਾ ਤੇਰੀਆਂ ਨਾ ਫਰਮਾਨੀਆਂ ਤੋਂ ਬਾਜ਼ ਨਹੀਂ ਆਇਆ ਮੇਰੇ ਪੈਰ ਗੁਨਾਹ ਕਰਦੇ ਮੇਰੇ ਹੱਥ ਗੁਨਾਹ ਕਰਦੇ ਮੇਰੀ ਜ਼ੁਬਾਨ ਗੁਨਾਹ ਕਰਦੀ ਮੇਰੀਆਂ ਅੱਖਾਂ ਗੁਨਾਹ ਕਰਦੀਆਂ ਮੇਰੇ ਕੰਨ ਗੁਨਾਹ ਕਰਦੇ ਮੇਰੇ ਜਿਸਮ ਦਾ ਲੂ ਲੂ ਗੁਨਾਹਾਂ ਵਿੱਚ ਰੁਝਿਆ ਹੋਇਆ ਏ ਮੌਲਾ ਅੱਜ ਦੀ ਰਾਤ ਤੇਰੀ ਬਾਰਗਾਹ ਚ ਤੇਰੇ ਨਬੀ ਦੀ ਪਿਆਰੀ ਬੇਟੀ ਸੈਯਦਾ ਜ਼ਹਰਾ ਦੀ ਚਾਦਰੇ ਤਕਦੀਰ ਦਾ ਵਾਸਤਾ ਦੇਣਾ ਵਾ ਅੱਲਾ ਸਾਰਿਆਂ ਦੇ ਗੁਨਾਹ ਮਾਫ ਕਰ ਦੇ ਮੌਲਾ ਤੈਨੂੰ ਤੇਰੇ ਨਬੀ ਦੀਆਂ ਜ਼ੁਲਫਾਂ ਦਾ ਵਾਸਤਾ ਤੈਨੂੰ ਤੇਰੇ ਨਬੀ ਦੀ ਚਾਦਰ ਦਾ ਵਾਸਤਾ ਤੈਨੂੰ ਤੇਰੇ ਨਬੀ ਦੇ ਸਦੀਕ ਦੀ ਯਾਰੀ ਦਾ ਵਾਸਤਾ ਮੌਲਾ ਤੈਨੂੰ ਤੇਰੇ ਨਬੀ ਦੀ ਮਾਂ ਸੈਯਦਾ ਆਮਿਨਾ ਦਾ ਵਾਸਤਾ ਮੌਲਾ ਤੈਨੂੰ ਤੇਰੇ ਨਬੀ ਦੀ اللہ جن آئے بیٹھے نے سب دے گناہ معاف کر دے اللہ سب دے گناہ معاف کر دے مسلمان بھائیو آؤ تو جو نہ سن دے جایا جے چلو میں ساڑھ کر لاوا گناہ تے بڑے پل لینے اج دی رات پیغام دے رہی ہے توبہ کر لو توبہ کر لو معافی مانگ لو معافی مانگ لو یا اللہ معافی منگنا چاہ جے بھی کوئی نہیں معافی منگن دا چج بھی کوئی نہیں اللہ کیویں معافی منگیے بس اختتام دی طرف چلے ہاں معافی دا طریقہ ساریاں گلاں ایک پاسے بس معافی دا طریقہ دسن لگا تے بات ختم معافی ملنی کیویں جے نتیجے تے پہنچیے معافی ملنی کیویں میں ولو انہم ظلموا انفسہم جاؤک کر لین ظلم جد بھی کوئی اپنی جانا تے رب آکھے میں بخشاں گا آؤ یار دے بوئے تے یا اللہ معاف کرے گا تے کیویں کرے گا فرمایا آؤ طریقہ میں دسنا وا اندر دھیان نہ کر سنیا دے اللہ نے طریقہ سکھایا معاف کیویں رب کر دے غلطی دا ہو جانا بڑی گل نہیں گناہ دا ہو جانا بڑی گل نہیں غلطیاں کر بیٹھے ہاں گناہ کر بیٹھے ہاں اللہ ہن معاف کیویں کرے گا میرے بزرگوں میرے بھائیوں میرے دوستوں بڑی توجہ دا طالب ہاں معافی ملنی کیویں وے اللہ معاف کردا کیویں وے سنیا ذرا اللہ معاف کیویں کردا ہے چلو میں واقعہ سنا دیا ساڈی سارے دے باپ جناب آدم علیہ السلام جنت چوں نکالے گئے دانا کھا لیا جنت چوں نکالے گئے زمین تے آ گئے ہن دنے روندے نے رات روندے نے دوپہر روندے نے اٹھدے رہندے چلدے پھردے گریا زاری کردے نے روندے رہندے نے معافی منگدے رہندے نے مولا مینوں معاف کر دے کون رو رہا ہے ساڈے ابو جی رو رہے نے ساڈے باپ رو رہے نے انسانی کے دے باپ رو رہے نے دھیان کریا جے ساڈے ابو کیویں رو رہے نے ہر ویلے روندے نے اٹھدے روندے نے بیٹھدے روندے نے چلدے روندے نے پھردے روندے نے کھانا کھان لگدے نے اکھاں چوں نعرہ جاری نے پانی پین لگدے نے اکھاں چوں نعرہ جاری نے کنا رو رہے نے ساڈے باپ روئی جا رہے نے تے زبان تے لفظ کی جاری نے ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين اللہ
دا پیغمبر ہو رہا ہے اللہ دا پیغمبر ہو رہا ہے ساری انسانیت دا بابا رو رہا ہے میرے بزرگوں میرے بھائیو ذرا دھیان کریا جے آدم علیہ السلام روئی جا رہے نے اکھاں چوں نارا جاری نے اکھاں چوں نارا جاری نے مسلمان بھائیو ہن توبہ دا طریقہ دسن لگاواں بالکل ساڈ کر لاواں تے شرم دی وجہ تو شرم ساری دی وجہ تو اپنی نظر آسمان ول وی نہیں اٹھاندے او یارا ویکھو اپنے پاور اسی انیاں نا فرمانیاں کر لے آ پھر بھی اسی آ کر کے زمین تے چلنے آ ساڈے باپ او دانا ہی تے کھاتا سی نا حالانکہ اللہ دی رضا بھی انوار سی لیکن کی ہویا آسمان ول چہرہ بھی نہیں اٹھاندے نظر بھی آسمان ول نہیں اٹھاندے روئی جاندے رہے پتر آندے نے ابو جی چہرہ تے آسمان ول اٹھاؤ نا آخیا پتر مینو یہ کول حیا آئی ہے مینو یہ کول حیا آئی ہے مینو یہ کول شرم آئی ہے میں وہی نہ فرمانی کر بیٹھا وا نہ خطا کر بیٹھا وا ہوں کی ہوا اپنے آپ کو کدی ظالم کہتے رہے ظلم نہ الفسانا اپنی جان سے ظلم کر بیٹھا و علم تک پھر لانا اللہ تو معاف کرنے والا وے لنا کول نہ من الخاسرین یا اللہ میں خسارے والا نہ گھاٹے والا نہ نقصان کر بیٹھا وا ہوں روندیاں روندیاں ایک سو سال لی دو سو سال لی بلکہ ساڑھے تین سو سال گزر گئے آدم علیہ السلام روندے رہے اینا روئے نے اینا روئے نے مسلمان بھائیو اللہ فرمان دے پھر کی ہویا ساڑھے تین سو سال گزر جانے تو بعد دو روایتیں مل دیا نے ایک روایت مل دیے فتح لگا آدم من ربی کلمات اللہ فرمان دے ایسا قلب آدم دے اندر القا ڈالیا یعنی خیال ڈالیا پیارے آدم جی مولا فرمایا درا نظر آسمان ول اٹھانا نظر آسمان ول اٹھائی نے سارے پردے اٹھ گئے نے سارے حجاب اٹھ گئے نے ویندے کی نے عرش دے کنگریا تے اللہ دے نا دے نال کملی والے دا نا لکھیا ہویا ہے اپنے آقا دا نام سن کے بولو سبحان اللہ ہائے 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 ساڈے آقا دا نام لکھیا ہوا ہے کدا نام بولو ہائے ہائے خوش ہو کے آخو نا ساڈے آقا دا بولو نام لکھیا ہوا ہے ایک روایت ہے دوجی ہے اللہ نے فرمایا جبریل جی مولا فرمایا میرے پیارے آدم دے کول کھڑا ہو کے اذان پڑھ کی کرنا بولو اذان پڑھ جبریل السلام نے اذان پڑھی جبریل السلام اذان پڑھتے جا رہے نے پڑھتے جا رہے نے پڑھتے جا رہے نے کی انداز ہوے گا پیارے جبریل السلام دا فرشتیاں دے سردار دا کی انداز ہوے گا میرے بزرگوں میرے دوستو میرے بھائیو اندازہ کریا جے جبریل السلام اللہ اکبر پڑھتے جا رہے نے انا لفظ تے آئے نے اشہد ان محمد رسول اللہ میرے نبی دا نام آیا جبریل علیہ السلام نے اتھے عرض کیتا یا اللہ اے نام تے میں اتھے بھی ویکھے آئے اے دو میرے باتاں تانوں سنا دتی یا اللہ اے نام تے عرض تے تیرے نام دے نال لکھیا ہویا ہے میں جدو جنت دے بالا خانے تے ویکھیا اتھے بھی نام لکھیا آئے جنت دے وچ اک درخت تے شجر توبہ توبہ دے ہر ہر پتے تے کملی والے دا ناں لکھیا ہویا ہے فرشتیاں دیاں پیشانیاں تے ہوراں دیاں اکھاں دیاں پتلیاں وچ وی آقا دا ناں لکھیا ہویا ہے ہوراں دیاں اکھاں دیاں اے جڑیاں پتلیاں ہوندیاں نے نا انہاں وچ وی ساڈے آقا دا ناں سبحان اللہ سینہ چوڑا کر کے بولو سبحان اللہ ہائے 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 ساڈے آقا دا نام لکھیا ہویا ہے آدم علیہ السلام فرماندے نے جدوں نام ویکھیا ہر پاسے لکھیا ہے عرض کردے نے یا اللہ جڑا نام اپنے نام دے نال جوڑ کے لکھیا ہی نا تینوں اسے نام دا واسطہ مینوں معاف کر دے تھکتے نہیں جے گے ہاتھ کھڑا کرو جڑا جڑا تھک گیا ٹھیک ہو گیا سبحان اللہ حالے تو میں تقریر شروع کرن لگا دوبارہ میں کوئی ڈھائی گھنٹے ادھر تقریر کر کے آیا
صابری مدینہ مسجد میں کوئی تقریباً ٹائی کینٹے میں تکرم ہاں تقریباً کوئی سوا دو تو ٹائی کینٹے دے درمیان میں خطاب کر کے آیا تے پھر پوری محبت نہ توانو سنا رہے ہیں تو زیدی نہیں کر کے آئے بولو سبحان اللہ آزارے تسی بھی بیٹھے ہو انہی دیر دے بیٹھے ہو بھائی حامد صاحب دا ساتھ دیتا بھائی گرباز صاحب دا ساتھ دیتا سمان سیالوی صاحب دا ساتھ دیتا سارے امری تسی بولن دے ہو دوں دے ظاہر تسی بھی تھاکی گئے ہو لیکن کوئی گل نہیں بندہ تھاکے جاندہ ہے پر انج دیاں راتاں روز روز نہیں ہیں لب دیاں میں تیا گل جاننا ہوں انج دیاں راتاں روز روز نہیں ہیں لب دیاں میاں آسم صاحب میں نو ایتھے کو شیر میں پڑھ دا ہوں میں نو فرمایش فرمو تے کو نہیں آمد صاحب او ایک جگہ دے بیٹھے تھے ایک نات خان لاؤں کار والا او ٹھوٹ کے تھے انہوں پہلے اشارے کرے بس کار بس کار بس کار او نہ کرے انہیں اٹھ کے نہ او دے کان چاکھیا کہ بس کار انہوں ٹائم پورا ہو گیا ہور بھی کسی نے ٹائم دینا ہے او نہ لیا دے میں نو پھر انہوں نے فرمایش کی تھی بس ایک شیر پیش کر کے جال چاہ او ترلے لہن دے خدا بازے بس کر دے تھے وہ اندھا میں نو فرمایش آئی ہو نہیں تے میں نو فرمایش فرموش کو نہیں میں اونجی پڑھن لگا ایمیں چھوٹ بولنا ممبر سے بیٹھ فائدہ لوکاں دی واہ واہ واسطے اللہ اکبر آدم علیہ السلام نے ہن میرے نبی دے ناں دا وسیلہ پایا اللہ نے فوراً معافی عطا کر دی تھی گویا معلوم ہو گیا یہ نام آج تو تقریباً کچھ چار پانچ سال پہلے دا میں پڑھے آئے جی میں پڑھ دا ہوں سنا اوویں ذرا پڑھ کے سنانا تسی بھی ذرا انج ہاتھ کھڑا اے نکر تو لے کے او نکر تک اندر والے جی پڑھ لو تے مزہ ہے جی نہ پڑھو تے پئی تواڈے کے زور کو نہیں ایک تسی اگے اولے بیٹھے ہو تواڈی مرضی جی ہاتھ چک لو تے ماشاءاللہ سرکار راضی ہو جانی ہے سرکار واسطے دا انج ہتھاں نوں کھڑا کر کے پرچم بنا کے آکھو ذرا میاں ساؤنڈ اللہ سلامت رکھے جناب چودھری محمد عرفان صاحب ماشاءاللہ یہ نام کوئی کام بگڑنے نہیں دیتا یہ نام کوئی کام بگڑنے نہیں دیتا بگڑے بھی بگڑے بھی بنا دیتا ہے پورا ہاتھ چوکے کوڑیاں نہیں پورا ہاتھ چوکے زودا نال بدرا یہ نام کوئی کام بگڑنے نہیں بھائی محمد ذوالفقار قادری صاحب النور ہوٹل والے بھائی محمد شاخت گجر صاحب ڈاکٹر محمد نعیم صاحب شیخ برکت علی صاحب میرے تھیگر بھائی بٹ صاحب حامد علی قادری صاحب شیخ محمد عادل صاحب نقیب محفل میرے بھائی حافظ گلباز صاحب جناب معیز بھائی کنے بھی میرے دوست تسی سامنے بیٹھے ہو اے سجے پاسے والے کھبے پاسے والے اندر والے بار والے کیمرے دے پیچھے بارڈر تو ادھر والے پیچھے والے ہر بندہ جدے دل وچ سرکار دے نام جنی محبت ہے پوری محبت نہ لاکھو درہ یہ نام کوئی کام بگڑنے نہیں پورا آواز کٹ کے درہ یہ نام کوئی کام کن شکر مووی والے اے کلپ بنا کے اللہ ہتھاں نوں کیچ کر لے پوری دنیا تے کلپ وائرل کر لے پتا چل جائے انوار محمدیہ مسجد والیاں دا سامکھی والیاں دا ذوق ہی ہے علامہ کے رضوی دے شہریاں دا ذوق ہی ہے ہتھ چا کے کہہ رہے نے یہ نام کوئی کام بگڑنے یہ نام یہ نام یہ نام یہ نام یہ نام
گھر میں نہیں کہتا بگڑے بھی بنا دیتا ہے نام محمد صلی اللہ كدا سونا نام محمد دا كدا سونا نام محمد دا اس نادیاں ریسا کون کرے كدا سونا نام ڈاکٹر محمد نعیم صاحب نے اشارہ دیتا ہے چونکہ ایک کلام پڑھ دینے آن دینے ساڑھے ملے دا بچہ بچہ بھی ایک کلام پڑھ دائیں تے پڑھو نا ذرا محبت نا سارے ذرا کیڈا سونا نام محمد دا کیڈا سونا نام سونا نام محمد دا اس ناد عریسا اینجلی ٹنڈی نہیں مارنی پورا زور لا کے کھڑا ہے کیڈا سونا نام محمد دا اس ناد عریسا كدا سونا نام صلی اللہ اسے نام دا وسیلہ ساڑھے باپ آدم علیہ السلام نے پایا ساڑھے 300 سال تک اللہ نے معاف نہیں کیتا معافی ادو ملی ہے جدو اس نام دا وسیلہ پایا تیرا نام لیا ٹلے جاندیاں بھلاواں نے ہون دسو تھکے میری یقین جانو میری ذاتی طور تے بس بس ہوئی میرے کولوں مینوں نہیں سی امید میرے کو اج تقریر ہووے لیکن در زہرا تو خیرات مل گئی ہے شیخ عادل صاحب ویکھیا جے ماشاءاللہ کنے ذوق والے صاحب میرا ہر جمعہ جڑا او بھی انج ہی ہوندا جویں محفل ہو رہی ہے میرے دوست میرے بزرگ سارے جاندے نے اللہ تانوں ہر قدم تے کروڑاں نیکیاں عطا فرمائے تے چلو بس ہن ختم کریے گلاں تے پھر بہت زیادہ نے تے میں تھوڑا تانوں عقیدے دیاں گلاں تے عقیدے دیاں گلاں تے عشق دیاں گلاں تے محبت دیاں گلاں تے قبر و حشر دیاں گلاں ساریاں میں تانوں تھوڑیاں تھوڑیاں سلاد دے حوالے نال وی سنائیاں تے اے جڑیاں گلاں کر رہے ہاں اے اپنے ذوق دیاں کر رہے ہاں اپنے ذوق دیا کر رہے ہیں پڑھیے ذرا مل کے اچھی ساری کہو آدم علیہ السلام نے امام الانبیاء دے نام دا وسیلہ پایا تے ہوئی تے ساڈا کی دے اسی وی انوار محمدیہ مسجد بہ کے کہہ رہے ہاں تیرا نام لیا ٹل جاندیا بلا والے تیرا نام لیا ٹل جاندیا ہے وہی بولے گا تیرا نام لیا
نال جاندیا بلاوان تیرے نال وچ بولا رکھیا شفاوان تیرے نال وچ بولا رکھیا اللہ دوستو بزرگو بھائیو اج دی رات توبہ دی رات ہے اللہ دے حضور گڑگڑان دی رات ہے اللہ دے کولوں پچھلیاں جنیاں غلطیاں ہو گئیاں جننے گناہ کر بیٹھے اللہ دے گھر وچ بیٹھے ہیں موقع بھی ملیا ہے پھر پتہ نہیں اگلے سال سالوں ایہو جیاں کڑیاں نصیب ہون کہ یا نہ ہون بہت سارے ساڈے محلے چوں ایسے ساڈے بزرگ مینوں نظر حاجی ناظر صاحب مینوں نظر آ رہے نے جدوں میں بدر دی وادی دی کوئی گل چھیڑنی مکہ شہید دے والے نال یا مدینہ شہید دے والے نال کوئی گل چھیڑنی حاجی صاحب دی اکھاں نم ہو جاندیاں سن اکھاں چوں آنسو آ جانے انہاں پھر مینوں جمعے تو بعد پھر میرے کول بہ جانا مینوں گھر لے جانا گھر جا کے مینوں کہنا اے جڑا تحفہ ہے نا تہانوں خاص دین لگا کدی انہوں نے کھجوراں مینوں کھلانیاں او زمزم شہید دا پانی پلانا کوئی ہور تبرکات دینے یعنی اتنی محبت سی حضور دے شہر نال آج جو چہرہ نظر نہیں آ رہے ہیں بہت سارے ایسے میرے دوست میرے بھائی میرے محلے دار میرے شہر دار جڑے پچھلے سال ساڈے نال سن اس محفل وچ بھی سن آج وہ نظر نہیں آ رہے پتہ نہیں اگلے سال اساں بھی ہونا کہ نہیں ہونا بس اس واسطے میں تھوڑا جہا ٹائم ہی تھوڑا زیادہ لے لیا تو ٹائم ہی سوچ کے لیا ہے کہ اے اکثر جڑا ٹائم بچ جاتا ہے نا تو اسی باہر نکل کے تو جناب گلاں کرن لگ پینے ہیں ہسن لگ پینے ہیں اج دی رات ہی رات نہیں ہے اج دی رات جنہ رب نو منا سکدے ہو منا لو تے جو مانگ سکدے ہو رب کولو مانگ لو رب قدیر بندوں سے کہتا ہے مانگ لو ہم نے تو اس لیے ہی بنائی شب برات